اچھا، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، شکر اللہ۔ کنڈی تساں کی سٹنے آں تکیا، اے کوئی دینا کراس کری گیا کنڈی یا نیڑے ہی ہے؟ نہ۔ مستری نا کم کرنا ہے؟ کیڑا مستری؟ موٹر سائیکل۔ موٹر سائیکل ہے نا۔ یار، تو پتہ ہی کیا ہے؟ السلام علیکم تمام تکنے سننے آلیں کی، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ تے موسم کافی چینج ہوئی گیا۔ گرمیاں جیڑیاں نا، او آستہ آستہ ختم ہونیاں لگیاں، تے ہن بارشاں نا موسم ہے۔ ڈیم وی کافی چڑھے آ، جیڑا ڈیمے نی رار پار ہونا سی، او پل دسی رہیا سی اسلام گڑھ آلا۔ او وی کافی ٹائم ہوئی گیا بند ہویا وا، جیڑا رستہ نیچے آلا سی، ڈیمے نا جیڑا وچ تھوڑا جہا پانی ہونا سی تے جائی نا سی بیڑی پر، او وی ختم ہوئی گیا۔ تے اس وقت میں موجود ہاں چکسواری نا اک علاقہ وے میڑی لدڑ، اس کی آخنے، اے او گراں وے جیڑا ڈیم وچ آیا اور کافی جیڑا نا اے گراں پورا اجڑیا۔ مسجد وی دسی رہی ہوسی تساں کی۔ اس نے تو علاوہ نیچے جیڑا او ڈبل کوٹھی ہے، اس نے تو علاوہ وی کافی جیڑے ہن، اتھا بہت بڑا گراں سی جیڑا اتھوں فارغ ہوئی گیا اور اتھا ہن پانیاں چ قبراں وی آئیاں وا، تاں او تساں کی جیڑا نا ویو بنائی تے دسنے آں۔ او بکریاں، بڑے بڑے سوہنیاں بکریاں تکو۔ اے بکریاں وی کھلی گئیاں ویڈیو بنانے واسطے، تاکہ اے کتنیاں سوہنیاں نا، کیڑے کیڑے ہوسنیاں نا۔ اے کیا سی آخنے نا؟ السلام علیکم جی، ادھر اچھو نا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور خیریت ہے؟ کیا ناں سوہنا؟ حسنین۔ حسنین بھائی، اتھے ہی رہنے ہو؟ جی۔ اے تقریباً تساں گھر اجڑے آ یا، نہ، نہ۔ تساں پکا ہی ہے؟ جی، اساں۔ اس گراں کی کیا آخنے نا تساں؟ لدڑ میڑا۔ لدڑ میڑا۔ جی۔ تے پرسینہ منہ مارے، کوئی ڈیمے نزدیک سو یا کتھا سو؟ جی، ڈیمے اساں بکریاں دین گیا ساں۔ ٹھیک۔ تے اے دسو بھی اس جگہ کی کتنا ٹائم ہوئی گیا اجڑے آں اس گراں کی؟ ماڑے اندازے 5، 6 سال ہوئی گئے، 10۔ ایڈا خاص پتہ کوئی نہیں۔ ٹھیک، تے اس گراں چ کتنے گاؤں سن، کتنے جیڑا نا گھر سن اندازاً؟ بہت بڑا گراں سی اے، بہت بڑا گراں سی۔ 250، 300 گھر تو زیادہ ہویا سی کہ زیادہ تھوڑا؟ نہ، 100، 150 گھر۔ 100، 150 گھر ہے سی۔ جی۔ تے اس نے چ تساں اپنے جیڑا نا ذاتی گھر پانی تو باہر ہے؟ جی، اساں باہر ہاں۔ تے تساں کیا کچھ کم کرنے ہو، کیا کچھ شغل ہے؟ میں بجلی نا کم کرنا، جائے سکھنا۔ وائرنگ نا کم کرنے ہو؟ جی۔ ٹھیک، تے بزرگ؟ او مستری۔ چلو ٹھیک ہے، تے کوئی کیا وجہ کوئی ادھر ماردا تاں کونا؟ گھبرائے کیوں؟ نہ، نہ، کوئی نہیں گھبرائے، کوئی نہیں۔ اور خیریت ہے، سب ٹھیک ہو؟ سب۔ اللہ، چلو ٹھیک ہے جی، مہربانی، شکریہ جو۔ ٹھیک، چینل نا نام کیا؟ چینل ناں اپنی نگری ہے۔ چلو ٹھیک۔ جی ناظرین، تے اے سن ساڑے نال بھائی ہور، ڈیم تو باہر ہی رہنے نا، انہاں نا گھر ڈیم تو باہر ہی ہے، تے اے بکریاں شکریاں چاریاں نے۔ تے آئی رہے سن، اساں آخیا چلو معلومات ہی انہاں کولوں تھوڑی بہت گھناں۔ انہاں وی دتی ہے، تے بقایا اساں تساں کی ویڈیو نے ذریعے وی تساں کی دسنے آں۔ بقایا ہسٹری وغیرہ، اگر کوئی بندہ لبھا تاں ہسٹری دسی، نہیں تاں تساں کی ویڈیو نے تھرو ہی ہسٹری دسنے آں بھی اس نے کتنے 100، 150 گھر وی ایسی، اور اس نے تو علاوہ قبرستان ہن کافی، قبرستان وی بڑا ہے جس نے وچ قبراں ڈبنیاں جانیاں ہن پانی اچھنے نال، تو او وی تساں کی دسنے آں ویڈیو نے اندر ہی۔ اے تکی سکنے ہو، اے جیڑیاں قبراں پانیاں چ اچھنیاں۔ اس نے تو علاوہ مسجد، اے وچوں صورت حال ہے اس نی، مسجد شہید ہوئی گئی ہے۔ پار سامنے کوئی مزار وی ہے۔ اے مزار ہے، اور اس نے تو علاوہ ڈیم نے نزدیک نزدیک کافی مزار ہن او اندر، تو اس نے تو علاوہ گراں وی ہے پار سامنے۔ اے ڈیم نے اندر کوٹھی آئی ہوئی ہے، دو منزلی تکی سکنے۔ اے تکی سکنے ہو قبرستان، اے نال کوٹھی نزدیک ہوئی تاں تساں کی دسنے آں۔ اے پانی وچ آئی جانی ہے۔ اس نے تو علاوہ پانی وی جیڑا نا آیا دا نزدیک ہی آئی گیا تقریباً۔ اے پرانیاں عمارتاں۔ اے علاقہ سارا اے پانیاں نے اندر آیا۔ اے ایک اور مسجد تکو شہید ہوئی۔ اے بالکل پانیاں نے نزدیک۔ چلو، ٹرو۔ جی دوستو، تو تکی سکنے ہو، اے مسجد نے میں چھت پر کھلتے آں۔ اے مسجد نا چھت ہے جڑا، اے مسجد پورا چھت ہے جڑا نا اس طرح بہی گیا پانیاں نی وجہ تو۔ اے مسجد پوری جڑی ہے، مسجد شہید ہوئی ہے۔ اور اے پانی جڑا نا، جلے پانی اچھنا نا، اساں پچھلے سال ایک ویڈیو بنائی سی، او تساں کی خالی جڑے اس نے مینار پر دسے سن، تھوڑے تھوڑے مینار بقایا۔ تقریباً اس نی ہائٹ 20 فٹ، 20 فٹ ہے اس نی تقریباً۔ اتنا کہ پانی چڑھیا سی جڑا ایاں برابر لیول برابر سی۔ خالی اساں اس نا میناراں نا جڑا نا پانی، میناراں نا خالی تساں کی دسیا سی اساں۔ خالی میناراں نے کونے دسے سن تساں کی اس ویڈیو اگلے پچھلے سال تساں کی دسی سی۔ اج جدیاں پانی جڑا او وی تقریباً نزدیک اچھنا جانا۔ اس پانیاں کول اساں پہنچی آئے آں، او تساں کی دساں۔ اے ہے مسجد نا چھت، اے جیڑی مسجد ہے، بہی گئی ہے ساری۔ تے اس نے تو علاوہ او مسجد دیاں ٹولٹاں وغیرہ ہوئی گئیاں، یا اس نے اپر، اس تو پچھے پچھے گھر ہن لوکاں نے، او دا ایک اور قبرستان آئی گیا، او وی ہن پانیاں نے اندر آئی جاسی۔ اس نے تو علاوہ ڈیم ہے جڑا او نزدیک آئی رہیا ہے، تے اے ہن تقریباً ہوئی سکنا مہینے ڈیڈھ جیاں پانی ہے جڑا اس مسجد آستے تے چھپنا شروع ہوئی جائے۔ تے اساں مسجد نی تقدس کی برقرار رکھنے آں تے جتیاں لائیاں سن۔ تے ہن لوک اچھنے اتھے مال ڈنگر چرانے ن۔ آیا کہ مسجد ہے جڑا نا اللہ پاک نا ایک گھر جڑا نا اساں جلا اسی تصور کرنے آں جڑا اللہ پاک نا گھر ہے تو اس نا ادب بھی کرنا چاہینا۔ چاہینا بھی ہے اتھے اے منجی نے جڑا نا منجیاں پر چڑھنیاں نے پاشا بھی ہے۔ اے پتھر وغیرہ چاہیے تے انہاں کی چاہینا، انہاں کی تھوڑا جہا سیو کری چھوڑن۔ چلو اے مقدر نی گل ہے، اگر شہید ہوئی گئی ہے تے چلو اے بھی اللہ پاک نی رضا ہے اس نے چ بھی۔ تے بقایا تساں کی، تے نال آئی گیا قبرستان۔ تے اس نے تو علاوہ اے ڈیم ہی آئی گیا۔ اس ڈیم کی، اے ڈیم ہے جڑا نا، تقریباً چکسواری تے پنیام۔ اے پنجے پیر، پنجے پیراں تو پنیام، پنیام تو اے جڑا نا موہری تے اے میرا تے میڑی، اے سارے جڑا نالے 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 پھر اگے اسلام گڑھ، اسلام گڑھ کی کراس کری تے پھر مڑی تے اے اگے میرپور ہے جیاں جڑا نا اس طرح پھرنا پھرنا اے ڈیم ہے جڑا ساڑا وزٹ کرنا۔ آئی گیا جی قبرستان۔ قبرستان تے اس نے تو علاوہ تکی سکنے آں، اے ڈیم نیچے۔ او پار سامنے ایک دربار ہے۔ اے پانی چ آئی گئی ہے۔ اے قبرستان۔ اچھا، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، شکر اللہ۔ کنڈی تساں کی سٹنے آں تکیا، اے کوئی دینا کراس کری گیا کنڈی یا نیڑے ہی ہے؟ نہ، نزدیک ہے، اتنا دور نہیں جا سکتی۔ میرپور پرانے جیاں گئی ہے؟ نہ، اس سے بھی تھوڑی نیڑے ہے۔ نیڑے ہی ہے؟ جی۔ تے مچھی کوئی آنسو کوئی 5 کلو والی یا کوئی؟ کیا پتہ، ہن نصیباں نی گل ہے، اگر لگ جاوے تو۔ تے کتنا ٹائم ہوئی گیا اتھے؟ اتھے تقریباً 4 بجے آئے ساں تے اس ویلے جی ہاں جی کوئی دانا بدقسمتی ہے جی۔ بس نصیباں نی گل ہے۔ نہ جمعہ نا اج پتہ ہے، پھر جمعے جڑا نا مچھی نہیں اچھنی ہونی ہے، او اے جمعہ شمعہ پڑھنے تے جانی ہے، تے تساں نہیں پتہ بھی باہریں تاریں شکار ہونا؟ ویسے گل تو تساں نی ٹھیک ہے، جمعے جڑے نا زیادہ لوگ شکار کرنے کیونکہ جمعے چھٹی ہونی ہے۔ اے تے جرم ہے نا، پر جمعہ جڑا نا، اے مچھی ہے جڑی او ہونی ہے اس نے وچ، اپنے ذکر وچ، تے تساں اچھی تے جڑا انہاں کی باہر کڈی ہونے ہو جی۔ کیا پتہ ہے۔ کوئی نہیں پتہ۔ ایسا شکاری بہت سارے اچھنے تے اساں شغل میلے لانے۔ اور ٹھیک ٹھاک؟ اللہ کرم۔ او ادھر آشو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ سنگے؟ خیر۔ اے، سنگے چال دے؟ خیر۔ سا نام دے؟ علی۔ علی، علی چیٹا جی؟ میا نہیں سن۔ تے دا مچھی نہ ڈیم وچوں نکلی؟ نہ۔ اچھا، مچھی کی ڈیم وچوں کڈنا ہویا تاں اسی پشتو چ کس طرح آکھساں؟ مکی کوئی نہیں پتا۔ یار، سیدھا بان، اللہ مچھ۔ اس کی پتہ ہے۔ اس کی پتہ ہے؟ اللہ، او گانا سنیا ہی، او بدو بدی والا؟ سنا۔ کوئی۔ نہ، سنا۔ سنا، سنا، سنا۔ چلو، اج تساں سناؤ۔ سنا، سنا۔ تساں سناؤ۔ آئے ہائے، اوئے ہوئے، بدو بدی، بدو بدی۔ اکھ لڑی بدو بدی۔ اللہ سنا۔ کونی اچھنی۔ ہیں؟ کونی اچھنی؟ مچھی کونی اچھنی؟ مچھی کونی۔ تے گانا بھی کونی اچھنی؟ نہ۔ ہیں؟ نہ۔ اللہ تے تہاڑی ڈور انہاں چوں کیڑی ہے؟ ماڑی کونی۔ تو کون لائی؟ پریں لائی ہوئی ہے۔ ڈور پریں لائی ہوئی ہے تے پانی انہاں نے مکانے واسطے آئے ہیں۔ او کالا کپڑا والا نہیں؟ ہاں ہاں۔ اس نے منہ بھی بڑا۔ او نہ، ادھر گل سن نا۔ اے ڈور ادھر تو اس پاسے لائی ہوئی ہے۔ تے پانی انہاں نے مکانے واسطے آئے ہیں۔ ہیں؟ اے ادھر ویسے آئے تک۔ ادھر او نکا مڑا تک۔ اللہ تک کیا ناں دسی علی؟ تے کیا کچھ کرنا ہے؟ مچھی پونا۔ مچھی پونا؟ وقتی پانی پینا ہے؟ ہاں۔ تے سکول جانا کونی؟ کونی۔ بس چنگا کرنے، سکول نہ جائیں، ٹھیک ہے؟ میں جانا ہی نہیں۔ ایویں ماسٹر جیڑا اتھے ٹنگی رکھنے نا، ٹھیک ہے؟ تے پیسے بھی کنا۔ پیسے بھی کنا۔ تے کیا کوئی کم کرنا ہے؟ ہاں، مستری۔ مستری نا کم کرنا ہے؟ کیڑا مستری؟ موٹر سائیکل۔ موٹر سائیکل ہے نا۔ یار، تو پتہ ہی کیا ہے؟ تو اس طرح کر، اس نا جیڑا ہیلی کاپٹر ہے نا، اس نا کوئی مکینک بن۔ ٹھیک ہے؟ پانی سارا مکائی چھوڑی۔ اللہ سنائے نا گانا، بدو بدی۔ بدو بدی۔ آئے جانے آئے۔ ہاں جی، خان جی، تے مچھی آنی کونی لگی ہے نی؟ قسمت نی گل ہے جی، مچھی کونی لگی تے اساں وی ایویں جیڑا نا، شغلہ شغلہ جی ٹائم کافی ویسٹ کری چھوڑیا۔ تے دوستا ٹھیک ہے یارا، تے کیا ناں دسیا اس کی؟ علی۔ علی۔ تے او کیا آنے کم شم کرنا، نہ سکول کون جانا؟ نہ جانا۔ اے کیاں نہ جانا؟ وجہ؟ ویسے۔ ہیں؟ ویسے ہی۔ کیا وجہ ہوئی وجہ؟ ویسے ہی نہ جانا۔ ہیں؟ نہ جانا۔ تے سکول جانا ہی نہیں؟ او نواں نواں ادھر آیا، جس ٹائم چھٹیاں ختم ہوسی پھر جانا۔ نواں ہے سونیا؟ ہاں۔ اللہ، اللہ۔ اللہ، چل چنگی گل ہے رات۔ اے سی جی ڈیم نا آخری کونا جتھے اساں آئے ہاں، تساں کی اس گراں تو گھنی، لدن گراں جتھوں شروع ہونا، اتھوں گھنی تے اساں تساں کی ٹوٹل وزٹ کرایا اس علاقے کی دسیا اور جیڑا کوئی بندہ لبھا اس نے گپ شپ بھی لائی ہے۔ تے مزید ہن سورج تساں کی دسی رہیا ہوسی وی جیڑا نا آئی رہیا اپنی ڈیوٹی جیڑی ہے نا سورج نی ختم ہوئی گئی ہے، تے او ہن آئی رہیا اپنی سطح پر۔ تے اساں وی جیڑا نا ہن شام پینی جانی ہے، تے واپس جاساں۔ تے اسے نال ہی چاہساں جی اجازت، تمام تکنے سننے آلے کی واللہ رب نے۔